بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعن ونعسن داود يال هل كان واشب لطيفي كسو دوادا قد بدا ورفكان دين هينو فافاين ديرا دهو كسو بحيا دفكا كعقلوك يالا دقمد هودان يقول كبنادر دولادا فدرالكو سند كان حو جسال دقالنا كمسو ماسوقا دولادا فدرالكو شاعسيني بلبوليسي قاديد قرحيا لغسو بحيا وكسو جيد مقالدا كسمايو madaxweynaha jubbaland oo ka hadlay khilaafka labada aqal ee baarlamaanka Soomaaliya budland oo shaacisay kiisas horle oo cudurka COVID-19 ah qodobadaas iyo kuwa kale ayaa ku daawad doontaan daawadayaal warka galab ee Shabelle TV balse markan IBS Bank wuxuu ku soo kordhiyay dayman masakaar tema masakaar wuxuu kooniyay yahay dumarka waxa si hufnaan leh ugu maamulan kartaa dhaqaalahaaga ku tukaameyso ku bixi dhammaan biilasha ku cuntee ku safar ama ku qabsadanahaaga kale dalka iyo dibaddaba ku tukaameyso suuqyada dukaamada iyo maqaayadaha waaweyn oo hel qiimo dhimis ku isticmaal POS ama barta iibka sidoo kale wax kaga iibso internetka ku hel qiimo dhimis ku raali gelisa 10 bukiyeer ee ugu sarreysa magaalada Muqdisho ku iibso buug, tikit ama ku deg hotel. Dayman masakaar sidoo kale wuxuu ka fogeyn doonaa cadaadis kastoo kaa qabsan lahaa feelka dheer ee bangiyada iyo in aad kaash cadaana qaadato. Ka dhiga dayman masakaar wehelkaaga dhaqaale si aad u hesho dayman masakaar booqolaanta kuugu dhow ee IBS Bank oo ka furo akoon kana dalbo dayman masakaar ama booqo www.ibosbank.com. warkii oo dhan waa 7/9 ee Sebtembar sanadka 2020ka aan ka horeeyay faahfaahin dheeraad ah ayaa waxaa laga helayaa dab qasaare hantiyeed geystay oo ka kacguray degan yihiin dad shacabka ku yaala degmada Hodan. Dabkan ayaa gabi ahaanba waxa uu baabiyay guriga waxana la sheegay inuu ka dhashay alxaan. Filsan duceysani ayaa tagtay goobta uu dabku ka kacay. dabka dhashay koronto ayaa ka kacay xaafad dadan yar ay degan yihiin oo ku taala degmada Hodan ee gobolka Banaadir. Waa kuwan qaar ka mid ah goob joogayaasha oo inaga waramaya sidii u badbaadiyeen caruurka agdhowaa dugsi quraan daris la ahaa guriga gubtay. Sidoo kale waxaa inoo waramay qoyska guriga deganaa. saacada kadib haddaan jiifo waxaan arkay dab kurkii kasoo daadanayo. waxaa ka koreeyay joorayaal iyo dhar iyo waxaas ka koreeyay oo darbi manaa alxanka meesha ay ku hayeen. alxankii dabka soo daatay oo jiray soo gubi. waxaan arkay anoo gubanaya marka dambe sariirtii aan ku jiifan ka booday ilmihii raadsaday ilmihii wixii aan bixin kara aan ka bixiyay meesha hal xabba iga maleed halkaa bad dimaad u raadsaday idoo hulcayso dabka oo hulcaya aan ka soo qabtay idoo guban rabto aan banaanka soo bixiyay inta aan kala baxay anay wax kale aan ka gaarin ma jirin dabka ay la tagay waxay ahayd hanti waxaan lahaa dhorta meesha uu ku baabeen dabka wuxuu leeyahay alxan garaashaas biraha dheerka halka uu yaalo yaal alxanay alxankaas dabka dhashay alxankaas dabka halkaas ka dhashay saasaan wuxuu ku baabeen aadiya waxaan laakiin qasaarana fayda ma jirto maya qasaarana fayda ma jirto qasaarana fayda ayuu iga maqnaa sida uu raadinayo markaa yara ka bixisay shay ayo gurmadkiisan ku yimaadeen oo yaa guri ingala soo badbaadiyay gurmadka waxaa ay badbaadiyay oo ii yimid dadka deriska iyo wixii jidka maraayo dhammaan wasoo daayo wax mid ciid khaatiye mid biyo khaatiye mid qajar aad xaasad dadka naa dawinay si fiican ay caawiyaan alxanku waa soo dhacay wuxuu galgalay kor ma wax ka filanayay miiska kor meesha uu ku dhacay kiyaa isdhiliyay markaa guri hol cayla qarkna ana ilmihi waa ii baxsadeen laakiin guriga gobol maas wixii aan masuul ilaahay soo sii qajafidii dhan waa igu gubteen gobol maas waxaan haasta malahan hataa guri walax igu dhex jiray igu gubteen maxaa lafo waxaan ku qaadanaya iyo lafo oo aaday isii hataa igu gubteen maxaa waxaan igu gubteen aan oo mihiin igu gubteen ana bartaana maray meeshaana maray mooto saarna kabacdi markuu dabka arag dab yaris uu ka kacay kabacdi gabar ordaysa guriga gashay gabar ordaysa markay qalinaysa ilmo badan ayaa kabacdi aanayn guriga waa ka daba galnay ilmiya la soo bixinay waa ka dabkana saas uu kacay kabacdi gurigaan kaloo gaaray guriga kale waa soo saarnay meeshaan dugsi iyo guriga isku jiray ala xanuuna ka kacay dab meel walaal ala xanuuna baal
كورونتو حلوة الحمد لله لكن الحين كيف كعب بكسي عيال وحدن وح مش مجاري بعدين ما مر كوا على رنكة كلا واحدة دبدم يسكت قبل كبنات رومر كي دب وكعيس هو جاري قابته أي إنه جو الرميسي ده حالة دكوب بلابطي دن دقيقة أما شن ساعة بر أو دب كعب دقمة ده هذا جارهان واحدة فانولة حنقصو قرن من السيد وقول دقسيا بنيل وواجبات كنا قصرنا وإيمان ما كإيمان دب وحكجر قاب بركة عياله قابتي بركة عياشي قيب كم إذا جبته وحنا كده شيء ألحن إلهي مهدي سبحانه فضلتين الدمين الدبكي نوان كقول السنة وحنا قابتي كوبت بعدني دبسي ماشي كوي علي ما هي قيبك لو بركة عياشي كم إذا هاد هي وجريك لو كده جنا ماشي واحد خسارة وكجر ملا ما وحقوه كان خسارة قابتي الدبكي هيك عيو كلية واحد لمشاء أما نف ماشي كوب قاعد مجلسه وحنا دو جمعة دعينا بولشادة كل رقم دقمة ده هذا جران واحدا وقعدنا لشقي إمام ملك الدقمة ده يعيدا كبوليس كأو الأمن يجي وحي كلا قعدنا وقفتي مركز العنتر نروح مفوضان لين هل كان يوا قولي قد بكو كعي أي وح خسارة هذه هذا إذا إنسان كده لون يدو حافظ دد كدجان كي يسيدو كله جديد كقول متك دبدم يسكى قبل كبنادر يقول مدو في ديان إنسان مركز أنا خسارة هذه هذا ما أنا من نفيد وسنا كده لون سيدا إنه هو رمي دد كدجان حافظ hogamiyaha Jubbaland Ahmed Maxamed Islaam Maxamed Madobe ayaa markii ugu horeysay si faahfaahsan uga hadlay khilaafka u dhaxeeya labada aqal ee baarlamaanka federaalka Soomaaliya waxana uu sheegay in wada shaqeyn la'aanta labada aqal ee xoojisay khilaafka siyaasadeed ee ka jira dalka hogamiyaha Jubbaland Ahmed Maxamed Islaam Maxamed Madobe ayaa markii ugu horeysay si faahfaahsan uga hadlay khilaafka u dhaxeeya labada aqal ee baarlamaanka federaalka Soomaaliya wuxuuna sheegay in wada shaqeyn la'aanta golaha shacabka aqalka sare ay sii xoojisay khilaafka ka jira dalka Axmed Madobe ayaa xusay inay muhiim tahay in la ballaariyo shirka wada tashiga ee Muqdisho isla markaana loo baahan yahay inay ka soo qayb galaan xubno ka tirsan labada golaha ee baarlamaanka siyaasiyiinta mucaaradka dowlad goboleedyada iyo dowladda dhexe si xal mideysan looga gaaro doorashooyinka sidoo kale wuxuu tilmaamay sababta u yimaadeen Muqdisho isaga iyo madaxweyne Daniye ay tahay tanaasul ay sameeyeen si loogu heshiiyo arrimaha doorashooyinka ee 2020 ilaa iyo 2020 waxay la tahay labada golaha wada shaqeyn la'aantooda iyo waqtiga ay qaadatay wuxuu keenay in wax badan oo u yaalila wax laga qaban waayo oo jiita gumaanta halkaas soo gaaro maanta waxa laga yaabaa inaad la isu weydiinayay أحمد يسعيد يوي مادين شركة دو سمرهب مين تقول ترى بحال الله من دونام حي سببتها شركة دو سمرهب أسبابات شري دو سمرهب تو ولا هذا البنك قال لي برامي نسر بقى كتير وحن كل شيء نقول دي إلا قبته وزير كأرماء قدوه وقد لا سلير قرأيه حفيز كان الزارة يقفلونت أي مسؤولية دو قاتان قد لا سعي سوتك تقرأوه ليسو يمادو شركة كلا لقبته وثين الله وكسو نبان الماشي وحات مدرج الوزاري وتوضع تضوضع يقو يسو ماشي كيبح واقل كي شعبكو ولي شعبكو ماشي كسار ورد السنين وحد شلان وحاين تاكسي وحايسان سوالد وقوائل بحقوق يقيمسان يسي احضايا رنتي دعوية بالرجل الوزاريين على صوم وقعامة ilaa shalay waxa lagu fadhiyay ka dacdina aan sagaal nimaadno dawladda shirki kaliya sidii loo qaban lahaa oo hadii gudidiiba xataa loo baahan waayay inuu intaan wada hadalno gudidu farsamo bay loo keenay si aan wada hadal galo iyadoo cudur daaradii wali la iska qancinin cilada kalena iska jiraan baa shirki dhaw samareeb la isugu tagay madaxweynaha ayaa calaamiyeen ma ayna noqon inaan tago asbaabaha la wadoog yahay oo jiray saciidna ma tagin markii dambe waxaan qaadanay inaan tagno xilligii loo ogaaday inaan tagayno waa tii shirki la xiray hadalkan ayaa madaxweynaha Jubbaland wuxuu shalay ka sheegay kulanka aqalka sare isagoo halkaas ka jeediyay khudbad dheer oo uga hadlay xaaladda dalka arrimaha Jubbaland safarkiisa Muqdisho iyo khudbad kale oo ku aadan doorashooyinka dalka arrimahan oo idil waxay ku soo aadayaan xilli uusan wali si rasmi ah u bilaaban wadahadalada dowladda dhexe iyo dowlad goboleedyada oo la doonayo in heshiis dhammaystiran looga gaaro sida loo wajahayo doorashada Soomaaliya ee 2020 ilaa iyo 2022.
دولت فدرال که سومالیا یا شاعسین ای بربروسی گادیت قرحی لغو سبوحیه ایدامه دستید گار که او توبران ایدنب او عالشباب کلو وریگه ساعدی لسور دافی دیگان که جننای عبدالله او قیاس تیم گرده کسمایه او جرا لحدن کلومیتر ایا وحای که او دان هلگل بلاران اسلامار کانه او که حقیق جن ایا نمان که دیگان کاسی نفیس حسین عبدالنجاح ایا که ورمیسا إذن كدنا بيحوق دلك أي وحي شيئين إن أي بربريين قاديد على الشباب كسو بحيين ولحها قرحا إذن كأي شلي لوريقيق عن كوهين تديقان كجناي عبدالله وقياستي مقالة كسماية وجرتا لحدن كيلومتر وحانا أي شيئين إن أي وضان هو القلو أي كوباد قوبيان دقال ميال كترسان على الشباب إسلامر كاسنا أي كو حقي جنايان أمان كديقان كاسي عيدن كا كومان دوسكا ايا كورهيلي سيد اي شيغين غاري سوكي اهو ميدب كيسو يهي مدو او الشباب كسو بوحيين والحاها قرحا اسلامر كان دونيين كوحييليان شعب كودقن مغالادة كسمايو عيدن كا ايا هالكي او يالي او اي ديغان كجناي عبدالله كبربريي سيدو كلا غاري هومي او اسنا قرحي لغو سور راي اي اي كو قبتين دولاد كديغان كجناي عبدالله اسلا برتيسا اي اي كبربريين وحانا سيدا سي شاگي سراكيل كترسن عيدن كدولادا عيدن كدولادا اي اي شاگي ناي شلاي إلا ايمان تديغان كجناي عبدالله كسو سارين سيدي دي توان مينو الشباب اي كو سو آسين ودوين كوحانا انتاسي اي كو درين سراكيش عيدن كين الشباب مركي اي ديغان كبحين اي قرحيين عيلبيوت كي دادك ديغان كا استعمال جرين مركان نقروه دولت قولاد كا سوماليات بودلان يا شاعسر كيساس هور لأ او عذر كورونا فيروسا وسرد عافيمات كا مامو كاس يا شايتين لبر روح او هور له لغه هلا كوفي سغالي طبان كدي باريس لغو سميجي شاني لباتان قفو لغو شكي عذر كاسف مرينكا فرتون محمود أحمد فيلسان ايا كور رميسا عذر كانسر كا يا ديباتب وزارد عافيمات كبودلان ايا شاعيسي إن لبر روح وعصوب لغه هلا عذر كا كوفي سغالي طبان كدي مركي باريس لغو سميجي لباتان يشان قف او لغو شكي عذر كاسف مركا وزارد ايا حوستي إن دادك لغه هلا عذر كان ايداد دو دحاي سو لباتان يل لحجر إلا صدن يشين جيرو يكونو ليهين مغالادة قروو يعاسم دا بوثلان سودو كلا وزارة دا عافيمات كايا شيك تاين هالقوف او كبوك سودا يعودور كا كوفيد 19 تيرادة قود يددكا لغه لي عودور كا كوفيد 19 قودها بوثلان ايا هادة قاري افر بقول يشان قوف حالیلالیه گود قرن کار دکتر سلیمان محمد محمود یا شایعی این دولت دو سنت کنه حدود سال دگالن که مسوماسوگا تاسو کروقا دسم عدد دل که حالیلالیه او که لیکولن اولقا تی به ده عدالت ده ایا شایعین هیده عدالت ده یا گرسور کوییین کوالله ربو این کود دالان سنان تاسیلو دبرگویو مسوماسوگا فی سومالیا دکتر سلیمان محمد ایا ترمامین ایسن صحاین این سومالیا سنت کستای کالین تا کوباد دوگه جورتو و دمدا اوگو موسقا بدن ادون که حلیلالیه های اصدو کلشگی این سنت کان سمیرین بعد عدالت دا دگال که وحوق بدنا ایدن عموسقا دوان ایا های دمرکی محکمت دو گبل که بنادر ای حکونه کل دوان ای کوری دی قار کمی دا شقاله های مسولین تا و سرده ها دولت دا کواسو لگو ایده ای موسق یکو تغرفال اوودید او دنبنتینا عذر کا کانسر کا او کمی ده عذر رده آن داوود لحین یا وحی دقتیر تیتمامیان این و سبب هم نولد که بلشده سومالیت اون نولیهین سیدا عنا دکار ای عنان ای سبب تو کانسر کا دقتیر تن یا وحی کدیگیان عنا است عنتوین که جسعیسن او لج قاده کرو عذر کا فرتون محمود احمد یا وربحنت عصی و کرگشی عذر که کانسر کایه دیابت بحثان که هاییدت که سومالی دا یه دولت داره دعایی حنون که ایه مرحله دکل دوون ایه اصفهان سر حنون که انت بدن داد که او کرد عو ایه آه سومالی دا حدنا وای اون تن حنون که کانسر که داد که قار ایه یارست عذر کن بلسه وادلا داد بدن گلافتی حنون که کانسر کایه وحال لقق داد عنوی لسودو فیو سیدا بریس که دیگه جیو باست دایک و کلو بدن دیابتوین که عذر کن کانسر که وحش رحیه دکتر عوالی اکاول جل. لا، إذا بتعلق سميد إيه مقالة دو مخدشو كانسر كا
انت بدن سيدا عاديا وحلو يقانا مالignans لكن سيدا توسكا مركا لغا هلاي برضو كالا ايام حلوكا لغبشا لبا ميت اي دهان بناين او انت بدن ميت فضوطة ايمي دي دهان مالignant او صوماليد انت بدن اتقانو كانسركا عما الدولي دهن اللو يقانا كانسركا كانسركا وحيابا هاد مانتا دهن لجوغو لابدوكوني لباتنكا أغاست سبتمبر ولي لما يقانو exactly وحكينو لكن وحيابا هلو صابينا يحكوكا إن لا ده دحل سال سعوتي وضرب بدن وحل أجادي أنا جواجين هرا يدوني ده بارت هانا بدن مجري تد بدن عمرك حقيقة مجرين بروين كان أما كانسر كود عجرك هذا تاس أنا كيني سو عدي عبياش وكلا أي ميت كميد أما هو يوين كميد كميد أي كانسر قبته إن دحل كاس قدم هذا لبا تنقو بدن وا environmentيكا أما جويكا وأنا ولا جيدو راشين كان عنينو وحبها نلاش أنا كهرارسن وحبها نلاش أنا كهرارسن وحكوكا دقن كنا تصالو كلا دتك همرك عيلانو كلا ريسك يوجران إني كسر كوكو عضو دتك استعمال سيجاركا ولي وقت مدوي كان ده بدل يرد أحد حد استعمالن بحال يرو مقاحيها هوتيلا دك استعمالن وليرا شيشة ده وحكلو أحدو كنتو الكحول كأما خمرة ده سيد سومالي دو يقانانو كلا وحكلو كنتو راشينة ده لعنايو سالة سعوتي راشينة ده أنك انت بادن وحكو جرو preservatives chemical preservatives انت بادن راشين كاكينيس ان سدح ده سنة أفرت سنة سو سعوتي اللي استعمالي كرو nitrominus so كواس مركو حيسمينا يعني حتى راشينة ده عادقة حتى ديقاق نلو كينا كلي وحاصل لن وحكو جرو chemicals كاس او كي إلالينا انو راشين كدكمبسيشن وحدا أما قرميد كإلى علينا يو إنه راشيك الشيرو عمل استعمالي واي، سو مركز تاس مركز حسمنا سجير كاج إني ونقيادي أي بدشو ونقيادي عادي جاها وعادي جا أورجانيك فور كاستعمالي سي كوان ما دام وحكي مكالي سيهين وإلى علينا يه ونقيادي يبدله سام مركز، وحكلو كيني كارو بريس كان عونا إنه بس دل عونا يو تيجا قعد عنك شيء كيني سليدان أو أنت بدن أيضا يكون جرتك داوين كأنك هاد لا يقلا كل وحصل نوي كود مديهم. سيابح اللجوهر تجو عذر ككانسر كأي وح مركز للشرح يا دكتور عوالي. سيد اللجوهر تيجي كرا بحبه عن تهاي وعيقلين بدن دو بحبه عن تهاي وح وعيقلين تقوم يسمح تهاي group of تصالو كلا إن ضد سكوي مالا دقاتيرته قلين كمان دقاتيرته قدرتان كانسر كداويسا. لابا إن ميديه لهلو ير تيفية دي يراديه لهلو سوشال ميديه هم عالما هندن با إمباكت حوق لكول برشادو كلاسيقنا لهلو وحاسو نروحا كسي ميمسان وزارة دي عافيماتك إيو مدح دا دالك أما معمولك غوبالك كل إن لو دهلو لس ودا كاشادو لسامايو كامبين تسالوك اللي يراهدو ييسان مردن با نعن إن لغا عاموسو إن كانسركا بني آدنك تسالوك اللي billboards oo magaalada lagu dhajiyo siibuu xaad ii murjiyo hooyooyin gobolada jooga cancer kana soo kala ku dhaco kale oo meel ay soo gaaran isin jirin soo marka dadkaas oo kale waxay u baahan yihiin ama raadi ah lagu gaarsiyo ama lagu gaarsiyo walow aan hubin social media sidoo ku gaari karo laakiin haddana la ogeysiyo oo wacyigelin la sameeyo dhaqaatiirto kale ay maalmaha فسحية ذو ذو كلام ووقتية ذو ذقيب كم إذا إني سيان أي برشة الله حد لانو كلام عذر ككانسر كاية أحمد دوني ذا كوب بحسن بل سمو دوين كي قدن بيي وحا أولن تي دادو فربضان كوا سيون لشو ذا كوا يي فرتون محمود أحمد فرتون فلسان شابل التيفي مقدشو واتاي قدانو عن جعلا هالكاسنا نكسو أف من رو واركيات كداوني سي شابل التيفي وعيدين ورهم يعني قواها عداني كون دنبو حيسره IBS Bank wuxuu ku soo kordhiyay dayman masakaar. Dayman masakaar wuxuu kooni yahay dumarka. Waxaa si hufnaan leh ugu maamulan kartaa dhaqaalahaaga. Ku tukaameyso, ku bixi dhammaan biilasha, ku cuntee, ku safar, ama ku qabsadanahaaga kale dalka iyo dibaddaba. Ku tukaameyso suuqyada, dukaamada iyo maqaayadaha waaweyn oo hel qiimo dhimis. Ku isticmaal POS ama barta iibka. Sidoo kale wax kaga iibso internetka. وهل قيمة دمس كرالي كاليسة تبانك بكوير اي اوغو سرعيسة مغالة دا مقدشو كو ايبسا بوك
تيكيت اما كودك هوتيل ديما مسكار سيدو كالو حوكا فوغين دونا عداد اسكستو كاقب سن لها فيل كدير اي بانجية دا اي ان اد كاش عدانا قاوتو كديغا ديما مسكار وهل كاغا دقالة سيادو هاش ديما مسكار بوقلان تكوه دو اي اي بي اس بانج او كفورا اكون كان دلبو ديما مسكار اما بوقو www.ibosbank.com